أزول فلاون قاعد يتبع la page اكي وكين عبد اللاوي. أزول فلاك. أزول فلاك الجمال. لو كنا poser la question ديني غادي شرد l'organisation des jeunes اكي. تخص l'organisation شويه، كان وها ربي هذا غدا على منك مكي يقدشن داكينا مكي تدو الامور parce que ساكينا لان كرا les problèmes وتسند كرا les utilisateurs كبري داكينا وفيلا نفهمن يضرا انا نسيدو هاكني. هذوك فهمنا راه parce que non فهمنا راه ال confinement، parce que ال confinement de réalité هي اليوم يقيم الحالس يقيم الخامس نكوني ال sacrifice كي نخدم au niveau des postes كي c'est un travail de sacrifice باش كان limiter la pénétration des gens des étrangers au niveau تدخ. Bien sûr، خاطر لقينا القضيه كي محسوب on va pas يعني éradiquer ال problème كاين الفيروس كاينه، mais on va minimiser les dégâts. كوني اذا كاين يحسب ربي va minimiser، on va minimiser les dégâts كي درنا هكا. On va essayer de limiter le minimum des étrangers ديك تشمن سقيت للجنازه ن permettre les visiteurs الجنازه. Important toute visite familiale اللي قادر non، mais الله غالب العباد وكينا تفهمن وكينا الزرن هنا وزعلي بلي الفيروس تاع il déplace، il transmet la personne رثايض، mais الله غالب. شي كدني les gens كي مخلف العباد مخلف كي تخمم اللي مدان هناك، donc chaque يوني لا قادر تفكر العقليات، mais c'est un défi تخمم un point d'accès كينا كيني proposer هاد سكريني ولا كينا واه ربي غتنقرب ذوك السنه l'intersection اللي كاين نجيمي lavage ني تقديمت باش الغاشي ودتالينا راه malgré الذين لا plaque ديالنا. Y a des panneaux y a route barrée، mais باقي الغاشي تروحوا هاد كل يوم كيفهم تا plaque فني. La cellule de crise يومين دفير نسعى un poste دينا d'orientation les jeunes تاع دينا داكي ساعدين لي صافن. Malheureusement, il y a un manque d'adhésion à la société civile, il y a un manque des gens هنا داكي ديش تاكي غيجان جان نقص ال poste نين راه يدير داكينا فهمت داكي مشكل. كاينين هكذا كي كان يدو ساعه صغيره يعني كنت تدو الامور، mais نخدم عينين السنانين ولا عينين زمار n'intervenir. Mais l'essentiel, c'est que l'essentiel, il y a réglé. C'est bien passé par la suite, bien sûr. Le problème il est réglé, amicalement الحمد لله. Donc donc نشكر كاع ديك من كثر كاع نشكر les voisins تساعدن، نشكر السلوم، نشكر كاع على حمدون ماشي الغلاب الله غالب يعني اش سندينا كاستغري كان هكا. Exactement. اش سندينا كان هكا. اخويا كل ولاد يقيم الخميس يعرض انا معاون تفوز دكفوس كني تعدي تحلق تاكينا voilà problème كاين الفيروس كاين la maladie كاين ومن بعد ديال tout l'ordre ديال كلشي متقيس. Voilà قد ايه واش هذيك l'organisation اللي جينا كيشي كان à part à part d'une manière bénévole عطيهم الصحه نحمل شغل كي نخدش c'est vrai bien sûr خدمنا يني سنن تعرفنا تفهمنا الغاشي فرانيين سلاعقل كان لا. Quand même في une conscience quand même les étrangers كي نقصن par rapport نقصن لي غير كوساكي ولا غير نقصن شويه، mais لا غالب كان سازاكي peut-être الجنازه كي خمناش تاكي. Voilà الجنازه قد كتوقع ترى توقع les vidéos عندنا تفض بلي ولاش pratiquement ولاش juste الساكينه l'occasion سيني هادي رحمه ربي وخم la famille مسيد بوعلي الحاج عمر ما قيس هما. هذا جدني يمكن voilà يعطيكم الصحة، ميرسي. وين comité وين la cellule de crise لا يجوز مني. ايه صحاب l'information شنو عندنا ديكاس؟ L'information لا bien sûr نتستوى وكاع تسوين l'information ما الا وجدي ت rapprocher l'information لا يجوز. ايه la communauté étrangère سنتيني لينا ولا عاد سفن مساكيت y a un confinement réel داخل الخامن اساس سنتينا كان يعطيهم الصحة مثلا في كان دافوس معاونا لا ما سيدري من l'information لا les funérailles ديالنا يتيلين ديالنا الجنازه كاين يعني انك تقربوس تاع الدار en général لان toujours sont toujours présents هاي كيزملني. صحيح يعطيك الصحة. هاي ميرسي. تن كيف كان هكا.